دی موت کھا ڳئی اس۔ ہݨ تھک پئے، قرآن میلہ چئی آندے، لیکن ایندی منا ہے کوئی نہ۔ سݨدے ٻیٹھے ہو نا بابا؟ بالکل مطمئن تھی کے سݨدے آؤ۔ ایندی ڳل نہیں سݨنی۔ تہاݙے جوان ٻچڑے جیون۔ حسین استغاثہ بلند کیتا، انہاں شور مچایا۔ حسین کوں آکھݨا پیا، اسکت۔ جݙاں اے لفظ حسین دی زبان تے آئن تاں کائنات اچ خاموشی چھا ڳئی۔ ہوا رک ڳئی، دریا چلدے ہوئے کھڑ ڳئے۔ حسین فرمایا، ہݨ ٻولو جے ٻول سڳدے ہو تاں۔ جنہاں دا کوئی تاریخ نال واسطہ ہے، او ٻولیسو بابا۔ تاں انہاں اشارے نال آکھیا، حسین، جو کجھ آکھسیں اساں سݨسوں۔ ٻول۔ حکم نبی دا نواسا ہاں، میں بتول دا پتر ہاں، اے اصغر میݙا پتر ہے، تریجھا ݙینہہ ہے، پاݨی بند ہے، میݙے پتر کوں تس کھا ڳئی ہے، ایندی امڑی دی تھانی سک ڳئی ہے، میں زیادہ پاݨی نہیں منگدا، ہیں ٻال جوڳا پاݨی ݙیو چا۔ جے ذہن اچ سمجھ آ ونڄی تاں ہائے ضرور چا کریں، نہیں تے تیݙا اتھاں ٻہݨا وی ٻہوں وݙی عبادت ہے۔ حسین جݙاں اے لفظ آکھے، آہدن حسین، تس آپ کوں لڳی، بہانے ٻال دے کریندیں۔ حسین فرمیندے، جے اے آپ پاݨی منگے ول تاں ݙیسو؟ ہا، ایہو ٻال آپ پاݨی منگے۔ تہاݙے ٻچڑے جیون۔ ہݨ حسین اپݨے اصغر کوں ہتھاں تے بلند کیتا، پتر دے سکے لب چمے۔ اصغر، نانے دی امت معجزہ منگدی ہئی، ہݨ پاݨی منگ۔ پاݨی منگ او میݙا تسا ٻچڑا، پاݨی منگ او میݙا صغیر ٻچڑا۔ اے بہانہ بݨائی کھڑے نی، منگ پاݨی۔ اے پہلی مجلس تہاݙے حصے دی، کیونکہ صغیر دی شہادت پڑھدا پیاں۔ ایں پاک محفل اچ اے ساݙے پردہ دار، غیرت مند، شریف سادات دی غربت سݨݨ آندن۔ مولا کائنات انہاں دے پردے سلامت رکھے۔ جے شیعہ سنی حکم چا ݙیو تے انہاں دے حصے دے ݙو ویݨ پڑھاں چا بابا؟ کیونکہ سئیݨ رباب دے چھوٹے ٻچڑے دی شہادت سݨدیاں پئے۔ تساں بھی سݨو، او بھی سݨن۔ ٻہوں پر امن ماحول ہے، غیرت منداں دا مجمع ہے۔ ہݨ سر چاؤ، منگ پاݨی، منگ پاݨی، میں بھلیا نہیں کھڑا۔ پیو آہدا پئے پتر کوں سکے لباں تے بوسہ ݙے کے، میݙا تسا ٻچڑا، اے آہدن اصغر پاݨی منگے تے ݙے ݙیسوں۔ انہاں دا اے بہانہ ہے، منگ نہ پاݨی۔ ہݨ سر چاؤ، اصغر لب چولن، پیو دے پاسے منہ کر کے آہدے، ہائے او میرا مظلوم بابا، میکوں اللہ واسطے ݙسا، کیا میں اکبر بھرا دے قاتلاں کولوں پاݨی منگاں؟ میں قاسم دے قاتلاں کولوں پاݨی منگاں؟ حسین فرمیندے، اصغر، اے ہک امتحان ہئی، منگ پاݨی۔ اچھا بابا، جے امتحان ہے تاں ول ایویں منگساں، ایویں منگاں پاݨی، جے قیامت تک آوݨ والیاں نسلاں مسلمان ماتم کر کے میری تس یاد کر کے روسن۔ کر تیاری ویݨ دی۔ پتر ایویں ہتھاں تے بلند کیتی کھڑے، جیڑھے تاریخ ڄاݨدے ہو۔ اصغر نے پیو دے ہتھاں تے چھوٹی جئی گردن ایویں بلند کیتی۔ 9 لکھ دے مجمع دے مخاطب ہویا، او یا امت جدہ، او میرے نانے دی امت، میں حسین دا چھوٹا پتر ہاں، اڄ تریجھا ݙینہہ ہے، ساݙا پاݨی بند ہے، میری غریب ماں دی تھانی سک ڳئی ہے۔ او مسلمانو، میں ݙاڈھا تساں، ہک گھٹ پاݨی دا ݙیو۔ رو ٻہوں ٻیٹھے، تہاݙے اکھیں دا وضو ہو ویسی۔ تیاری کر، منگس پاݨی۔ اصغر دا اے پاݨی منگݨا ہا۔ او مسلماناں، کئی ہزار کمان ترٹ کے زمین تے ڳئی۔ تیر کماناں ڈھہ ڳیاں۔ جتنا بے حیا سنگ دل ہن فوجی، کنڈ کر کے رووݨ پئے ڳئے۔ عمر سعد کوں سݙے نے، عمر سعد! ساݙا جنگ توں جواب ہے۔ کیوں جیتی جنگ پئے ہاردے ہو؟ جنگ کیوں نہیں وے کریندے؟ آہدن حیا نہیں وے آندا؟ تہاݙا دشمن ہے تاں صرف حسین۔ تہاݙی دشمنی ہے تاں حسین نال۔ ظالما، حیا نہیں وے آندا؟ ایں ٻال دا کیڑھا قصور ہے؟ تساں ہیکوں پاݨی دے بدلے تیر مریندے ہو۔ غیرت آلا، ایں کمینے سݙ مارے، ہرمل کتھ کھڑیں، جلدی آ۔ ہرمل بے حیا، اللہ ایندے اتے لعنت کرے۔ اینجھے کمینے نہ پڑھن ہا کلمہ تاں نہ اڄڑے ہا بتول دا ویڑھا۔ ایندے ہتھ بھڄ پوون ہا جݙاں تیر مریندا پیا ہا۔ نیڑے آئے، عمر سعد کیا آہدیں؟ آہدے او صغیر کوں ݙٹھائی جیندا 6 مہینے دا سن ہے، پاݨی پیا منگدے، ٻلیندا پئے، پاݨی منگدا پئے، میݙی فوج باغی تھی ڳئی، میں کیا کراں؟ آہدے اے ہرمل کوں، ہرمل آہدے میں کیا کراں؟ عمر سعد آہدے ٻیا کجھ نہ کر، توں وݙا تیر انداز ہیں، نشانہ بݨا، ایکوں تیر مار، اتنا جلدی تیر مار جو ولا پاݨی نہ منگ سڳے۔ او چھوٹے پتراں آلے، ولا ݙوجھی واری استغاثہ ایندا بلند نہ تھیوے۔ ایں کمینے گوݙی لئی، ترائے پھلا تیر زرہ تے رکھیس۔ اے کمینہ جوان ہا، جیکوں شکار پیا بݨیندے، او 6 مہینے دا ہے۔ جیڑھا تیر کمان سنبھالیس، او حیواناں کوں مریندا ہا۔ اے 6 مہینہ دے پھل معصوم ٻال کوں پیا مریندا ہی۔ ہݨ تیاری کر، جے سمجھ آندی ہے کر سڳدیں تاں۔ ایں کمینے گوݙی لئی، نشانہ جوڑیس، تیر مریندا پیا ہا۔ اللہ ڄاݨے کوئی ایندے سامݨے ہک کوئی منظر آئے، ایندے ہتھ اچوں تیر کمان ڈھہہ ڳئے۔ ایں جلدی نال، ملکاؤ خانو، ایں وت سنبھالے، وت ہی ڈھٹھے۔ ترائے واری جݙاں تیر کمان ڈھٹھس، عمر سعد ایندے منہ تے چاٹ ماری ہے۔ کیوں ماری؟ آہدے نشان انداز ہیں، تیر انداز ہیں، تیرا دل کݙاہیں نہیں ہلیا، توں سنگ دل ہیں، تیر کیوں ڈھہہ ڳئے؟ تیر کیوں نہیں مریندا؟ حسین کولوں ݙریا کھڑیں؟ جݙاں ایں لفظ آکھن، غیرت آلے، اصغر دا بابا سݨدا کھڑے، ہرمل دے منہ تے چماٹ ماری، عمر سعد تیر کیوں نہیں مریندا؟ آہدے اللہ لعنت کری ملعونا، تہاݙی لالچ اچ آ کے اندھے تھی ڳیا ہے، بتول دا ویڑھا اڄاڑ کھڑے ہیں۔ او ظالما، جݙاں میں تیر مارݨ پوندا، او نکے جیہے ڳل تے پنج ڳل آ ویندن۔ ہک پردہ دار بی بی ہے، جیڑھی آخری قنات دے نال آئی کھڑی ہے، میرے پاسے منہ کر کے رو کے آہدی ہے، کلمہ پڑھ درس نہ کیتو ہرمل بھیڑا، کلمہ پڑھ جے درس پردے سلامت ہو۔ ہرمل بھیڑا، کلمہ پڑھ جے درس نہ کیتو ہرمل بھیڑا۔ ایندے سانگے چھوڑ کے آئی وسدا ویڑھا، ایندے سانگے چھوڑ کے آئیاں۔ ایندے سانگے چھوڑ کے آئیاں وسدا ویڑھا۔ بی بی آہدی ہے، حیا کر ظالما، میرا نازک پتر ہے، ایندے ڳل اچ تیر نہ مار، میں ایندے سانگوں وسدا مدینہ چھوڑ آئیاں۔ اے کمینہ آہدے، ایویں کر یاسین پڑھ۔ اڄاں نہ روون شیعہ۔ یاسین دی تلاوت کر، ول تیر مار، تیرا نشانہ نہ چکسی۔ ایں کمینے یاسین دی تلاوت کیتی، گوݙی لئیس، تیر چھٹے، تیر اصغر دے ڳل اچ آ لڳے، ایݙوں حسین دے بازو اچ لڳے، ایویں تیر کڈھے حسین۔ ہݨ ݙیکھو، تیر کڈھ کے پتر دا منہ چم کے آہدے، اصغر آ، ہݨ راضی ہیں، پاݨی مل ڳئی؟ اصغر رو کے آہدے، بابا میں راضی ہاں، میکوں توں ݙسا، توں میری غریب ماں تے راضی ہیں؟ او شریفا، پاݨی پلا کے خیمے اچ گھن آئے۔ آ کے پینگھے سمائس، سݙ مار کے آہدن، رباب، ونڄ پتر توں حال تاں پچھ، نانے دی امت پاݨی ٹھنڈا ݙتس یا گرم؟ اڄاں ماں ٹردی پئی ہئی، اصغر دے ونڈے دی بھیݨ سیݨ سکینہ پہلے ٹری، بھرا دے پینگھے دے نیڑے آئی، ݙور ہلائی، بھرا نہیں ٻولا، منہ توں کپڑا لہایا۔ قیامت دا ویلا ہے، ڳل زخمی ہے، تیر لڳا ہویا ہے، ڳل چوں رت تے کھیر رل کے وہندا پئے۔ اٻاہلے قدم چا کے ماں دے نیڑے آئی ہے، ماں دا دامن نپس، آہدی، اماں میرے در لہا، میکوں کالے کپڑے پوا، میݙا اصغر ویر مر ڳئی۔ بی بی آہدی ہے، تیکوں کیویں پتہ ہے؟ ماں دے پاسے منہ کر کے آہدی ہے، ونڄ کے ویر دے پینگھے تے میں ݙور ہلائی، ونڄ کے۔ تہاݙے ٻچڑے جیون۔ ونڄ کے ویر دے پینگھے تے میں ݙور ہلائی۔ نو واری میں منہ چمی، آواز نہ آئی، نو واری میں منہ چمی، اچھا۔ آواز نہ آئی۔ کالا ویس پواؤ چا میکوں۔ کالا ویس پواؤ چا میکوں۔ مر ڳیا ویر پیارا، ہائے اللہ۔ ہو ڳئی مکاݨ۔ آخری ویݨ۔ میں اپݨے عزیز دے حوالے منبر کراں، او وی ڈپٹی ݙیون۔ شریفا، جݙاں ماں سݨے میݙا پتر مر ڳئے، کٹھے پتر کوں چا کے ایویں ہاں نال لائس، پتر دا ڳل چمدی اے، منہ چمدی اے، خیمے توں ٻاہروں آندی اے، ول مٹی تے جھݨدی اے، وت پتر کوں سنبھلیندی اے۔ کہیں کہیں ویلے کوئی ویلھا جو یاد آندس پتر دا، منہ چم کے رو کے کیا آہدی اے، توں ݙسا میݙا کون ہے جیکوں ݙیساں لوری، توں ݙسا میݙا کون ہے جیکوں ݙیساں لوری، وسدے گھر وچ ٹردی پئی آں چھنڈک کے جھولی، وسدے گھر وچ ٹردی پئی آں چھنڈک کے جھولی۔ مجلس پڑھ کھڑا۔ سوہݨی ڈیوٹی ہو ڳئی ہے۔ تہاݙی عبادت تے تھوڑا جیہا اضافہ تھی ونڄے۔ پتر کوں چا کے، ہاں نال لا کے، ہک ٻیا ویݨ کیتے سݨاواں۔ رو کے آہدی کھڑی ہے، پیا فجر دا تارا، نت چڑھسی اصغر، تے پئے مرغ ٻولیسن ٻولی، معمول مطابق پتراں کوں پئیاں ماواں ݙیسن۔ او رووݨ والے غیرت مند۔ تیݙی تھنڄ دا ویلا میکوں یاد آسی، تے جند نکل نہ ویسم گھولی، میݙا تخت ڳیا اتے بخت ڳیا، ڳئی پچھلی راہ۔ تہاݙے ٻچڑے جیون۔ اے ہک ویݨ، ہک ٻی حسرت سݨائی ہے۔ توں سم پو نال بھراواں دے، تے شالا ہوونی ویر نصیب اے، میں شام دے پاسے ونڄݨا ہے، میݙے ہن حالات۔ آخری ویݨ اوکھا۔ تیݙے کفن تے کجھ نہ ہئی خرچ تھیندا، تے بھل کیتم موت غریب، تیکوں ریت گرم تے میں سمݨ نہ ݙیندی، ہوندا پیکا شہر۔ اڄ میݙا پیکا وطن ہووے ہا، تیݙی قبر ای بݨاواں ہا، تیکوں کفن ای پواواں ہا۔ ماں دی مجبوری ہئی، چھیکڑی ویلے میں تیکوں پاݨی وی نہیں پلا سڳی۔ اپݨی ݙاݙی دے کول میݙی غریبی دی شکایت نہ کریں۔ ماں دا وس نئیں لڳدا، او میݙا غریب لال۔ حسین دی اماں راضی ہووے ہے، مولا تہاکوں آباد رکھے۔